يستي مبلغ خطيب منبر اسبر كلمة غوص مطلق اسمنا هي يشو كافر يشو مشرك يشو بدعتي يا يشو مرتد فتوى سيدما زانا نرزو ام کر قرآن مجید اس پابندی یہ کو قرآن مجید اس انٹی کھارا اپوزیت کیوں قرآن یس وات ہو سچو خوش قرآن چو دبن مین وات چو خوش بگنائی بک سوئی ام کلم پور بگنائی بک سوئی تو ایک خصوئی نیندر ام کلم پور تمہیں کیسے میں بار بار پہ ونا آتا یہ قرآن نا آو نا پرت کونسی سمجھ قرآن چو پانا ونن سلطان محمود غزنوی علیہ رحمہ سے سوانا دپنی سے چچکن سلطان سبق تگین سنچو سبق تگین یا سبق تگین مختلف پرونانسیشن شاعت سنا سے چکتن سنچو کاسے سوانا رحمت اللہ تعالی علیہ پریو رحمت اللہ بادشاہ اوس یہ مگر کہی شیٹ وہر کھوجک ام سنز قبر کچ وہر یعنی غزنی اس من زلزل آو کفن و سلامت علمدارن کیا ون اول ریشی احمد ریشی صلی اللہ علیہ وسلم دویم اویسی کرنی آو تریم ریشی زلکا ریشی سوریم حضرتی پلاس آو پوچم ریشی تویبنو سی پوچم ریشی رم ریشی یہ رم ریشی اس علمدار اسمنو سلطان محمود غزنوی اس وقت اسمن سلطان محمود غزنوی انشو امیس رم ریشی اسی ملاقات کرنو اور سلطان محمود غزنوی اسشو سومنات مندر فتح کرن بروٹ پانن کھرک جدمت رمریشین فرمون سیدرہ جی نولت جانگ اس فتح اسی بزرگن دن آثارن اللہ پاکن تو مز برکت برکت کن تو تبارک اللذی بیدی الملک برکت واجن ذات کس ذات پاکی حضرتی ام برکت اک ظہور ہے کنڈی جیسے سمجھ گئی ایت پٹ کل اس منزگو نورک اظہار کوہی طور اس پٹ انا رب بس ایچو انا رب ایت پٹ کن سات فقیر سنس وجود اس منز اظہار گا سر فقیر شو وسیل بنن ذریع بنن پرد بنن شیم ریشی حضرتی میران آو سچ مس کرم دشنم ہیشو بکس رشت میں کیا ناو سلطان محمود غزنوی علیہ رحمہ سوانن تو چکن پنس مول سن تم سوس ناو سلطان سبق تگین یہ اس نے میں ستاونی چیز یہ اس اک سوال امس بے اک سوال اس ذہن اس منز تمس بے اک سوال اس میں ذہن اس منز سری ہسا چھوانن عالم چھ نبی سن وارس عالم چھ نبی سن وارس مگر میں ہسا چھ یہ سمجھ یما یہ عالم کتھ پٹھ ہک وارس بن تری مسلمس تزبزو میں کریا قیامت دو حضور علیہ الصلوۃ والسلام شفاعت یعنی بارگاہ رب العزت اسمز سفارش کنا نہ کس سوال گئی ہم کا سائس ایک دو دراو دورس شہی دورشو اچ مدرس اسمز بچ پران قرآن ام دس نظر اچ اکیز بچ اس چونگ ام اس لوگ موتی چھاتے گئی سائس سونگ لغمت سلطان محمود غزنوی ان پر ام سن خطر شہی سانگیوک انتظام تتنس ام پتل مقام اس پیٹ وہ سلطان محمود غزنوی ام ترو آرام بشوشن خواب کس تیبا ڈل توجہ خواب بشن خواب بشن تاجدار سلطان بشن تائیدار سے فرمان ایک سی جملہ سمجھ درشونی سوال ان جواب
فرمون سلطان سبق تگین سن نچویا چجتھا مینس ورس سونگ قیامت دو کرے شفاعت بپانے ایک سی جملہ سمجھ سلطان سبق تگین سن نچویا چجتھا مینس ورس سونگ گنا دون سوالن جواب قیامت دو کرے شفاعت بپانے بری تعالیٰ ات پڑ آقا علیہ الصلوۃ والسلام فرمو سلطان محمود غزنوی اس کرو شفاعت قیامت دو کرکنا مسان سرسی جماعت شفاعت کرکنا شفاعت اج دیت توفیق ات مدرسس خدمت کرنو کے اس گس آقا علیہ الصلوۃ والسلام اورے فرمان لیو بکرو شفاعت پروردگار اس تھو تا شفاعت اس آقا علیہ الصلوۃ والسلام کرن قیامت دو تا دائرس مستوا است تا دائرس مستوا است تا دائرس مستوا است گھنٹ کھنڈ دوتا میں بکر آخری کات میں اس نے پتہ بچ امی چیز بتاؤں لکھت لکھت یہ بتاؤ بچ اس کرام پوائنٹ ٹو پوائنٹ کات کرنے تیلی کوشش تیلی دشن دود گسن کیا پتہ البتہ تو چھ سا کات یہاں کرنے اس میں تیار چاہ سا انگلز کرت میں اس آز اصل اراد بس کر قرآن مجید کیا کیا حق چھو آئیسی قرآن مجید ات پہ کر کلام چونکہ وہ وقت کی بہت تن پہ زیادہ آور یعنی پہ مزید ذمہ داری عنایت سپز بس زیادہ آور اس لیے اس ان شاء اللہ مزید وز وز روز کت گا کت میٹر زیادہ بوزن میٹر کر عمل کر کیا کریں آخری کت کر بہ قرآن مجید اخ مقام پور میں بسم اللہ الرحمن الرحیم ان هذا القرآن يهدي للتي هي اقوم بوجھ بکر مانا یس وات ساروی کھت صحیح بوجھو یس وات نمبر اک صحیح نمبر زی یس وات کھش ہائے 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 تے سنیو ات کلمس قران بس اقوم نمبر اک یس وات جواب دیو میں تو سری کریو کا نمبر اک یس وات نمبر زی یس وات کشادش کشادش کھج کس گئی نمبر ترے یس وات یس ات پاکی سوچو آند واتا سوچو بوجھ میں مانی ان ھذا القرآن یهدی للتی ہی اقوم اللہ پاک فرمان یہ قرآن تات وت کن وت ہاوان یس وات صحیح تی چھ کھج تی چھ اند تی چھ واتا اتن کر عرض اس میں ونہ یس وات کھج یس وات یت وات وسعت یس تی مبلغ خطی ممبرس پہ کلمہ گوس متعلق اس ونا ہے یہ کافر یہ چھ مشرک یہ چھ بدعتی یا یہ چھ مرتد فتوا اس دیوان زانا نہ ایزو ایم کر قرآن مجید اس پابندی یہ گو قرآن مجید اس انٹی کھڑا اپوزیٹ کیوں قرآن یس وات ہو سچ کھوج قرآن چھ دبن مین وات چھ کھوج پکڑا ہے بک سوئی ایم کلم پور پکڑا ہوں وہ تو کھس ونی اندر ایم کلم پور تمہیں کیا اس میں بار بار تو ونا آتا ہے یہ قرآن نہ آو نہ پرت کھوش سمجھ قرآن چھ پان ونن یدل بہی کسیراں و یہدی بہی کسیراں نہ چھتیم تی قرآن ہی پان
قرآن چھو واضح ون المفردات فی غریب القرآن آز برو ساس وری لچمس کم امام راغب اصفہانی علیہ الرحمن مجھے تہ بار بار ون سوز بغلس مزی کتاب تھا ون سوز ات پٹھ تھا ون یہ کتاب پتہ دبن نیلس آسمانس تلکن چھن قرآن مجید چیز ڈکشنری کا امام غزالی علیہ الرحمن یت فلسفر یس جنن تہ اس فتوا دون امام غزالی سہ کرن ات کتاب یت تعریف تات مز چھ مقدمہ سی مز لکھن امام راغب دپن قرآن چھن یمن تات دلس سمجھ کے یس دل نہ صاف گچھ چمکیو مت آس اور پانے لکھن دپن سہ دل چھن چمکن اولی ہنت سفیان بغیر کرسی تمہیں اصل علماء اولیاء اصل وارث صوفیاء